ناظرین، اڄ ویڈیو ساری مہک ملک دے بارے ہوسی دوستو، تے ݙاڈھی مزیدار جئی ویڈیو ساری سݨسو، تہاکوں مزہ آسی۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تہاݙی مہربانی۔ اڳے تساں کریندے ہیوے جو ساکوں پتہ ہے سبسکرائبر ودھدے پئن۔ 1 لکھ تئیں، 2 لکھ تئیں او سوٹ گھندی ہے۔ دوستو، اگر اوکوں پسند آ ونڄے زیادہ تاں ݙوجھی وار او استعمال کریندی ہے، نئیں تاں ہکے وار استعمال کر کے تے او ݙے چھوڑیندی ہے۔ اچھا دوستو، اوندے کول پچھا ڳئے بھئی تساں اڳاں سوٹ سیکنڈ ہینڈ اڳاں وچیندے وے یا کیا کریندے وے؟ انہاں آکھیا بھئی نئیں۔ او دوستو، انہاں دے نال منت ہک راہندی ہے۔ تساں ݙٹھا ہوسی پروگرام دے وچ، منت او نئیں جیڑھی منیندی ہے، منت ہک اوندے نال خواجہ سرا ہے۔ تے اوندے نال پروگرام کرویندی ہے، پروگرام وچ نہ راہندی ہے مطلب ہے۔ تے دوستو، اوندا کم ہے خوشی ݙیوݨا، مطمئن کرݨا بنداں نوں۔ تے اوکوں ݙیندی ہے، او اڳاں وچیندی ہے یا جو کرے اوندا مسئلہ ہے۔ تے او کوئی ایسی کم نئیں کریندی بھئی ویچ ݙیوے یا نہ۔ اچھا ناظرین، جو انہاں دے سوٹ ہوندن، او کوئی اڳاں سیل نئیں کریندے، او منت کوں ݙیندن۔ منت دا جیکوں دل کرے او اوکوں ݙے ݙیسی۔ اوندا ٻہوں وݙا دل ہے۔ تے اڄ دی ویڈیو کیسی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ تے مزید اڳوں تہاکوں ٻئی ویڈیو ݙکھیندے ہیں۔ تے غریباں دی امداد دی او کوئی نواں پیکج کڈھدی پئی ہے۔ اچھا دوستو، مہک ملک غریباں واسطے ہک پیکج کڈھا ہے، نواں ہک پیکج ݙتا سی غریباں واسطے، جو غریباں دی کوئی پروگرام سوچیندی پئی امداد دے ذریعے۔ دوستو، تہاکوں اڳلی ویڈیو وچ ݙسایا ویسی۔ مزید اوندا انٹرویو سݨنے ہیں جو کے پروگرام ہے اوندا۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کر گھنسو۔ اچھا، اڳے دوستو، اوندی امداد غریباں دے حق وچ ہوندی ہے۔ او جیڑھی امداد کریندی ہے، غریباں کوں کریندی ہے، اچھا کم ہے۔ تے اڳوں مزید تے اڳلی ویڈیو تہاکوں ݙسیسوں۔